یاتانی دریا چول جنت۔ وت نبشتہی زندنامہ۔ غنی پرواز۔ اولی چاپ 2021۔ شنگکار بلوچستان اکیڈمی تربت۔ نامدات بنی آدم ءِ باندات ءِ نام ءَ۔ بنگیجی تران۔ من ءَ ہچبر چشیں واہگ ءُ ارادہ نہ بوتگ کہ من وتی زندنامہ ءَ نبشتہ بہ کناں، چیا کہ من وتی زندنامہ اینچو ارزشت نہ داتگ کہ آئی ءَ نبشتہ ءِ لائق بہ زاناں۔ بلے رندا من ءَ بازیں مردمے ءِ واہگ، سکین ءُ لوٹاں ناعلاج کت کہ من اے نیمگ ءَ ہم دلگوش بہ دیاں۔ منی یات ءَ اے ردا اولی مردم فدا احمد شہید ات کہ چہ منی زند احوالانی سرپد بوگ ءَ پد گوں من گوشتی کہ تئی زند چو تامر ءِ ڈولا وش، ڈولدار ءُ مانادار انت۔ ءُ اگاں من زندگ بوتاں، گڑا تئی زندنامہ ءَ نبشتہ ہم کناں ءُ پدا چرائی ءَ یک تامرے ہم جوڑ کناں۔ دگہ مردمے حنیف شریف ات کہ گوں من گوشتی کہ وتی زندنامہ ءَ الم ءَ نبشتہ بکن۔ بلے من ہمے پسہ دات کہ منی زند ءَ ہچ چشیں ہاسیں چیز نیست کہ زندنامہ نبشتہ کنگ بہ بیت۔ وہدے کہ دگہ مردمے رؤف راز ات کہ گوں من گوشتی کہ وتی زندنامہ ءَ نوں نبشتہ بکن۔ من گوشت کہ منا و ہچ وہد نیست، بلے منی زندنامہ ءَ منی مستریں چک ڈاکٹر سمی پرواز نبشتہ کنگ لوٹیت۔ آئی ءَ پدا گوشت کہ تو وتی نبشتہ بکن۔ من پدا پسہ دات کہ اے وہدی من سک دزگٹ آں، زندنامہ نبشتہ کنگ ءِ ہچ موہ نہ رسیت۔ دگہ مردمے بجار بلوچ ات کہ جیوز گوادر ءِ بند ءُ بوج ءَ بوؤکیں منی یک لیکچر پروگرامے ءَ پد گوشتی، واجہ مئے واہگ انت کہ تو وتی زندنامہ ءَ نبشتہ بکن۔ باز پر چکا ات، پمشکا دگہ پسہ ءِ موہ من ءَ نہ رست۔ من پسہ ءَ بس آئی ءِ نیمگ ءَ چارت ءُ بچکندت۔ پدا کہ من رفیق زاہد ءُ کے بی فراق ءِ ہمراہی ءَ وتی دارگ ءِ جاگہ ریسٹ ہاؤس ءَ شتاں، گڑا اودا چاواری ءِ نیام ءَ رفیق زاہد ءَ بجار بلوچ ءِ ہبر گپت گوں ءُ گوشت، بجار بلوچ ءَ راست گوشت، تئی زندنامہ ءِ نبشتہ کنگ المی انت۔ من ہم ہمے گوشاں کہ تو وتی زندنامہ ءَ الم نبشتہ بکن۔ اے نیام ءَ منی مستریں چک ڈاکٹر سمی منی زندنامہ ءَ نبشتہ کنگ ءَ ات۔ پمشکا من پسہ دات کہ منی زندنامہ ءَ منی چک ڈاکٹر سمی نبشتہ کنگ ءَ انت۔ رفیق زاہد ءَ پدا درائینت کہ اگاں آئی نبشتہ کنگ ءَ انت و شر انت، بلے تو وتی ہم نبشتہ بکن۔ و پدا کے بی فراق ءَ آئی ہبر کمے دیما برت و گوشت کہ واجہ، دگرے نبشتہ کنگ و تئی جندے نبشتہ کنگ ءَ باز پرک انت۔ وتی زندنامہ چو کہ تو وت نبشتہ کت کنئے، دگہ کسے نبشتہ کت نہ کنت۔ من کمے ہیال کت و گوشت کہ منی عمر نوں زیات بوتگ۔ جان سلامتی و چم شر شر نہ انت، دزگٹی ہم سک باز انت۔ وہدے کہ اے سکیں مزنیں کارے، باریں گوں من کنگ بیت یا نہ، و شروع کنگ ءَ پد سرجم بیت یا نہ۔ اے ہبر ءِ سرا رفیق زاہد ءَ یکدم درائینت، توری روچی یک راستیں تاکدیمے نبشتہ بکن۔ نیم تاکدیم نبشتہ بکن، بلے یکوئی نبشتہ بکن۔ امیت انت کہ یک روچے الم ءَ سرجم بیت۔ بلکیں دگہ ہم بازینے ءَ گوں من چشیں واہگ و لوٹ درشان کتگ و من ءَ سکین داتگ۔ بلے اے مردمانی ہبر منی دل و دماگ ءَ نکش بوتنت و من ءَ ہر وہد ءَ گیر اتکنت۔ و ہاسیں صورت ءَ رفیق زاہد ءِ اے ہبر من ءَ بے کساس گیر اتک کہ توری روچے یک راستیں تاکدیمے نبشتہ بکن۔ نیم تاکدیم نبشتہ بکن، بلے یکوئی نبشتہ بکن۔ امیت انت کہ یک روچے الم ءَ سرجم بیت۔ چریشی ءَ رند آخر کہ من ہمت کت و وتی زندنامہ ءِ نبشتہ شروع کت۔ باریں دل دل ءَ گوں من سرجم ہم بیت؟ یک انچیں جستے کہ ایشی ءِ پسہ دیمترا وت ظاہر بیت۔ تربت، یک شنبے، 20 مئی 2018۔ اولی بہر، بنداتی دور، بنداتی یات۔ باتن یاتانی ہزانہ ئے۔ وہدے مردم باتن ءَ زور دنت، گڑا یاتانی ہزانہ ءِ دپ پچ بیت و رنگا رنگیں یاتے در کیت و دیما بال بالک جنت۔ من کہ وتی باتن ءَ کمکے ہم زور دیان و دیم ءِ بنداتی دورانی نیمگا کناں، گڑا بازیں بنداتی یاتے در کیت و منی دیما بال بالک جنت۔ من سرپد باں کہ منی واجہیں پت ءِ نام محمد ابراہیم انت۔ آئی ءِ پت ءِ نام غلام محمد و مات ءِ نام زینب انت کہ بیران بوتگ انت۔ آ وت مزنیں زمیندار، دکاندار و ٹھیکہ دارے کہ چہ زیاتیں ازگاری ءَ ماں سجہیں مکران، کراچی و دگہ بازیں ہندے ءَ ابراہیم امریکہ ءِ نام ءَ نامدار انت۔ آئی ءَ سئے سور کتگ و منی مات آئی ءِ دومی لوگ بانک انت۔ من سرپد باں کہ منی بانکیں مات ءِ نام جوان ملک انت۔ آئی ءِ پت ءِ نام قاضی داد محمد و مات ءِ نام بی بی در بی بی انت کہ زندگ انت۔ منی مات ءِ پت و منی پیرک قاضی داد محمد سکیں مزنیں عالمے کہ دینی علم ءِ ہوری ءَ دگہ ہم بازیں علمے ءَ زانتکار انت و پہ وتی ہمے علم و زانت ءِ برکت ءَ ریاست ءِ کلات ءِ مستریں قاضی انت۔ چہ علم و زانت و قاضیگری ءَ ابید چہ وتی ہند ءِ مستریں زمیندار و اسپیت پوشاں ہم ہوار انت۔ من سرپد باں کہ مئے کلگ ءِ نام نظر آباد انت و آئی ءِ سئے بازار انت کہ آہانی توکا سری بازار، چیری بازار و قاضیانی بازار ہوار انت۔ منی پت ءِ بنکی لوگ وا سری بازار ءَ انت، بلے آئی ءَ منی مات ءِ واستا آئی ءِ پت و مات ءِ بازار ءَ و ہماہانی لوگ ءِ نزیک ءَ ہم بانی ءِ شکل ءَ لوگے بستگ۔ پمیشا منی مات ءِ ہمراہی ءَ برے سری بازار ءِ لوگ ءَ نندیت و برے قاضیانی بازار ءِ لوگ ءَ۔ ہاسیں صورت ءَ وہدے پت نظر آباد ءَ بیت، گڑا مات گیشتر سری بازار ءِ لوگ ءَ نندیت و وہدے پت ادا نہ بیت، گڑا آ گیشتر قاضیانی بازار ءِ لوگ ءَ نندیت۔ من سرپد باں کہ من چہ وتی مات ءِ سئے چکانی توکا مستریں چکاں و پیرک قاضی داد محمد و بلک بی بی در بی بی ءِ دوستریں نماسگاں و گیشتر وتی ہمے پیرک و بلک ءِ لوگا نندوکاں و وتی پت و مات ءِ لوگاں بس برے برے رواں۔ پدا ہم وہدے پت و مات ہمراہی ءَ چہ نظر آباد ءَ ڈن پہ زمینداری، دکانداری یا ٹھیکہ داری ءِ ردا دگہ جاگہے ءَ رونت، گڑا من ہم گیشتر آہانی ہمراہی ءَ رواں گوں۔ چو کہ زینب منندی ءَ پہ پت ءِ زمینداری ءَ، تربت ءَ پہ پت ءِ دکانداری ءَ، پسنی ءَ پہ پت ءِ ٹھیکہ داری ءَ، یا دگہ ہمے ڈولیں جاگہے ءَ پہ ہمے ڈولیں مقصدے ءَ۔ منا گیر کیت کہ من پہ وانگ ءَ باز حبدار باں۔ منی وانگ ءِ بندات و چہ وتی ناکو صوفی محمد اسماعیل ءِ پچ کتگیں نظر آباد ءِ پرائیویٹ پرائمری اسکول ءَ بیت۔ وہدے چہ منی ناکو و آئی ءِ طالبانی جہدانی آسر ءَ نظر آباد ءِ سرکاری پرائمری اسکول پچ بیت، گڑا من ہمودا واناں و چرائی ءَ پد جاورانی مطابق ءَ برے بالیچہ ءَ واناں، برے پسنی ءَ واناں، برے تربت ءَ واناں، برے تمپ ءَ واناں و برے کلات ءَ۔ و چہ نصاب ءَ ڈن ہم کتاب پہ وانگ ءَ گرگ و لوٹائینگ ءِ میل ءَ ہم داراں۔ منا گیر کیت گوشئے لبزانک منی خمیر ءَ ہوار انت، چیا کہ گوں ایشی ءَ منی سیادی چہ کسانی ءَ بنا بیت و گوں ایشی ءَ منی سیادی چار مرحلہ بیت کہ آہانی توکا گوشدارگ، گوشدارائینگ، وانگ و نبشتہ کنگ ہوار انت۔ اولی مرحلہ، من چہ مات، بلک یا دگہ ہمے ڈولیں مستریں یا پیریں جنیں آدماں یا برے برے مردیں آدماں ہم رنگا رنگیں قصہ گوشداراں۔ دومی مرحلہ، من وت چہ وتا کستریں دگہ نزیکیں یا سیادی داروکیں بچک و جنکاں قصہ گوشدارائیناں۔ سیمی مرحلہ، من گیشتر لبزانک واناں و وانگی چیزانی توکا چونائی ءَ ہر ڈولیں کوہنیں و نوکیں قصہ، آزمانک، شعر و نبشتانک ہوار بنت، بلے بنداتی دوراں کوہنیں قصہ ءِ حب گیشتر بیت و چوشیں چیز گیشتر واناں، چو کہ الف لیلہ، قصہ طوطا مینا، داستان امیر حمزہ و دگہ ہمے وڑیں۔ و اے ڈولیں چیز گیشتر ماں اردو ءَ بنت و رندا نصاب ءِ رنگا یک کچے ءَ ماں انگریزی ءَ ہم۔ و بلوچی وانگ ءِ موہ نہ رسگ ءِ برابرا بیت۔ چیا کہ بلوچی کتابانی بے کساس کمی بیت۔ پدا ہم ہمے نیاما پہ مشکک ءَ گل خان نصیر ءِ شعرانی اولی کتاب گلبانگ ءَ گنداں۔ وتی مات ءَ ہر وہدا و من قرآن کریم و جزء ڈولیں دینی کتاب یا شیخ سعدی ءِ گلستان و بوستان و دگہ ہمے وڑیں کتابانی وانگ ءَ گنداں، بلے یک روچے کہ چریشاں جتاہیں رنگ ءِ کتابے دست ءَ گنداں، گڑا چرائی ءَ جست کناں کہ اماں، اے چونیں کتابے؟ آ پسہ دنت، منی چو، اے بلوچی ءِ نامداریں شاعر گل خان نصیر ءِ شعرانی کتاب گلبانگ انت۔ اگاں لوٹ ئے گڑا بزور تو ہم بوانی۔ و من ہم زورانی و وانگ ءِ جہد ءَ کناں۔ و چرا ہبرا رند ہم برے برے زوران و وانگ ءِ جہد ءَ کناں، بلے آ وہدا تنی وہدی بلوچی ءِ نیمگا منی ہاسیں میل ودی نہ بیت۔ و چارمی مرحلہ ءَ من وت نبشتہ کناں و آ ہم اردو ءَ۔ و نبشتہ ءِ بندات چہ شاعری ءَ کناں۔ چہ شاعری ءَ ابید کسان کسانیں کسہ و نبشتانک ہم نبشتہ کناں و غنچہ و پول نامیں چکی ماہتاکاں چاپ و شنگ کنائیناں۔ و چرے سہیں تاراں رند گڑا اردو آزمانک نویسی ہم بنا کناں و بلوچی ءَ نبشتہ کنگ ءِ بندات باز دیر ءَ پد بیت۔ منا گیر کیت کہ منا لیب و گوازی ءِ ہم حب بیت، ہندی لیب و گوازی ءِ ہم و میان استمانی لیب و گوازی ءِ ہم۔ ہندی لیب و گوازیانی توکا کچکی، مجولی، ٹکری، اشتاں چکی، جتو، کپگ، کتری، ٹلنگ وزی و دگہ ہمے ڈولیں۔ وہدے کہ میان استمانی لیبانی توکا والی بال، فٹ بال و ہاکی ہاسیں صورت ءَ ہوار بنت۔ چرے دراہیں لیب و گوازیاں ہرچی ءَ کہ منا موہ رسیت، من پہ حب و واہگے کناں و دیماتریں لیبیاں ہوار باں۔ چرے ہندی و میان استمانی لیب و گوازیاں ابید منا کیمپ فائر و تچگ ءَ بار زورگ ءِ ہم باز حب بیت۔ اے دوئیں چیزاں ہمے ہند ءِ نامداریں استاد پی ٹی I ناصر حسین بابر پجاروک کنائینیت۔ تمپ اسکول ءِ وانگ ءِ زمانگ ءَ من برے نزیکیں مردمے ءِ لوگ ءَ نندوک باں، برے بورڈنگ ءَ نندوک باں و برے چہ نظر آباد ءَ رو آ ہم کناں۔ تچگ ءِ ہیلکاری ءِ بندات۔ بورڈنگ ءَ نندگ ءِ وہد ءَ یک شپے واجہ ناصر حسین بابر بورڈنگ ءَ کیت و چہ سجہیں طالباں جست کنت کہ چہ شما طالباں چوشیں طالب است کہ ہر سہب ءَ ورزش ءِ ہاترا گراؤنڈ ءِ چپ و چاگرد ءِ تچگ ءَ گوں من ہمراہداری بکنت؟ آ دگہ طالب ہچ پسہ نہ دینت، وہدے کہ من یکیں طالب باں کہ پسہ دیاں و گوشاں کہ واجہ، تچگ ءَ من تئی ہمراہ باں۔ استاد سک گل بیت و پہ گلے گوشیت، شاباش، گڑا ہر سہب ءَ مہلہ پاد بیا و تیار ببو۔ وہدے من کاہاں و ترا توار کناں، گڑا منی ہمراہی ءَ بیا گوں۔ و من پسہ دیاں کہ شر انت واجہ۔ و پدا ہر سہب ءَ مہلہ بورڈنگ ءَ کیت و منا توار کنت و من آئی ءِ ہمراہی ءَ رواں گوں و گراؤنڈ ءِ چپ و چاگرد ءَ تچاں گوں۔ آئی ءِ عمر ہم باز بیت و سگریٹی ہم بیت، پمیشکا 15، 16 چکر ءَ رند دم بارت۔ وہدے کہ من عمر ءَ ہم کسان باں و سگریٹ ہم نہ کشاں، پمیشکا دم نہ براں۔ بلے وہدے آ بس کنت، گڑا آئی ءِ ہاترا من ہم بس کناں گوں۔ تچک ءِ ہمے ہمراہداری ءِ سوب ءَ منی گوں آئی ءِ شاگردی و استادی ءِ رشتہ تا آئی ءِ زند ءِ گڈی دمان ءَ ہم پشت کپیت۔ و چہ ہمے لیب و گوازی، کیمپ فائر و تچگانی برکت ءَ و گیشتر تچگانی برکت ءَ منی جان سلامتی ءِ سرا انچیں جوانیں اثر کپیت کہ من چہ وتی باز ہمسروک ہمے مستریناں ہم زورمند و چٹکتر باں۔ و دیمترا من انچیں چست و ایر و مقابلہاں چہ بازینے ءَ باج ہم براں۔ لہتے بنداتی جنگ۔ منا گیر کیت کہ من گوشے چہ بندات ءَ حق و انصاف پسندے باں و پہ حق و انصاف ءَ جہد ہم کناں۔ عمر ءِ کسانی ءِ سوب ءَ پہ ہر کس ءَ و جہد کت نہ کناں، بلے پہ سنگت و ساری و نزیکیں مردماں جہد کناں و پرے مراد ءَ برے برے من سک ترند ہم باں و برے برے پہ ترندی ایوکا جہد کناں و برے برے پہ ترندی کسان کسانیں گروہ و گینگ جوڑ کناں و ہمانی وسیلہ ءَ جہد کناں۔ اے جہد برے برے پہ امن و ایمنی بیت و برے برے پہ زور زبردستی و جنگ و چوپ ءِ صورت ءَ ہم دیما کئیت۔ اے ردا پہ وتی دوست و سیاد سید محمد سیدی ءِ ہاترا من نظر آباد ءَ گوں ابراہیم زرزوال و دین محمد دین شیر ءَ جنگ، پہ وتی دوست سلیم دشتی ءِ ہاترا من سلطنت مسقط و عمان ءَ گوں در محمد گومازی ءَ جنگ، و وتی جند ءِ واستا من شارجہ ءَ گوں حسن سومالی ءَ جنگ و من منامہ ءَ گوں پیرداد مندی ءَ جنگ گیشتر نامدار بوتگ انت۔ اے ہبر ءَ شک نیست کہ مستر بوگ ءَ رند من چہ وتی اے ترندتبی و جنگی وڑ و پیماں پشومان ہم باں، بلکیں گوں دین محمد دین شیر ءَ کتگیں گروہی جنگ ءَ باز پشومان ہم باں و برے برے ہیال کناں کہ آیا منی زند ءَ اے جنگ المی بوتگ انت؟ و اگاں المی نہ بوتگ انت، گڑا چریشاں رکگ ءِ جہد پرچا کنگ نہ بوتگ؟ منا یات انت کہ منامہ ءَ پیرداد مندی ءِ جنگ ءَ رند وہدے ہمے بابت ءَ من شارجہ ءِ یک آمیدگسے ءَ پیش بوگی باں، گڑا یک کماشیں عرب آر ایس ایم اے منی کرا کیت و چہ من جست کنت کہ تو دل دل ءَ اے مرد جتگ؟ من پہ راستی پسہ دیاں کہ ہئو من جتگ۔ پدا جست کنت کہ پرچا جتگ؟ من پسہ دیاں کہ پمیشکا کہ من بدی داتگ۔ آ منا چو پت و ناکو ءِ ڈولا نصیحت دیان ءَ گوشیت، بچار، بد یک انچیں ہبرے کہ گواتی بارت، پرے ڈولیں چیزا وتی زند ءِ ہراب کنائینگ شر نہ انت۔ اے رندی تو پریشی ءَ ہرچی کتگ، ترا آئی ءِ سزا رسیت، بلے آئندہ ءَ پاریز بکن و پہ چشیں کسان کسانیں ہبرا وتی زند ءَ برباد مکنائین۔ چرا پت و ناکو رنگیں عرب بامرد ءِ نصیحت ءَ رند من پاریز ءِ باز جہد کناں۔ بلے سلطنت مسقط عمان ءَ چہ در محمد گومازی ءِ جنگ ءَ وتا انگہ رکینت نہ کناں۔ بلے رندا منی دل ءَ چہ عمر ءِ مستری، رژن و زانت ءِ گیشتری، بازیں تجربہ و عرب بامرد ءِ نصیحت ءِ اثرا من چہ بے مقصدیں ہڑ و کڑ و جنگ و چوپاں وتی رکینگ ءَ سوبمند الما باں۔ بلے کم کم ءَ انچو شریپ جوڑ باں کہ چہ وتی بازیں شریپی ءَ ہم پشومانی ماراں۔ و پد ما پدا ہیال کناں کہ آ ڈولیں جنگولی ہم شر نہ انت و اے ڈولیں شریپی ہم شر نہ انت۔ شالا من دوئیں جاورانی یک درنیامی پیمیا وتا داشت بکناں، تانکہ ہر کسی حقانی حفاظت شرتر بہ بیت و گوں ہر کسا شرتر انصاف کنگ بہ بیت۔ آکسیجن ءِ تجربہ۔ گورنمنٹ ہائی اسکول تربت ءَ وانگ ءِ وہدا یک انچیں واقعہ یے پیش اتک کہ ہچبر بے ہال نہ بیت، بلکیں ہر وہدا گیر کیت۔ من ہپتمی جماعت ءَ وانگ ءَ اتاں۔ منی ہم جماعتانی توکا ارشاد پرواز ءِ پت منصور احمد ہم ہوار ات کہ آ وہدا نامی سالم احمد ات و منی نزیکتر و دوستریں ہم جماعت ات۔ چیا کہ من و آ مدام کش مہ کش نشتیں۔ غلام یاسین نودزی ہم ہوار ات کہ ہم منی سنگت ات و رندا پروفیسر غلام یاسین نامدار بوت۔ دگہ نور احمد نامی ہم جماعتی ہم است ات کہ نزاناں کجے مردم ات۔ ماسٹر محمد امین کہ رندا اسکول انسپکٹر بوت، آ وہدا مئے انگلش ٹیچر ات ہم و سائنس ٹیچر ات ہم۔ و امید سیلانی ہشتمی جماعت ءَ وانگ ءَ ات و وتی جماعت ءِ مانیٹر ات ہم۔ یک روچے ماسٹر محمد امین ءَ ہپتمی و ہشتمی دوئیں جماعتانی طالب ماں ہشتمی جماعت ءِ کلاس روم ءَ یکجا نادینت انت و گوشت کہ مرچی آکسیجن ءِ ہاسیں تجربہ یے کنگ بیت۔ آئی ءَ وتی کمک ءِ واستا امید سیلانی وتی کشا ماں ٹیبل ءِ دیما اوشتارینت۔ کلاس روم ءِ دروازگ و کھڑکی بند کنائینت انت و چہ تجربہ ءِ شروع کنگ ءَ پیسر طالبانی سوج و سر ءِ واستا گوشت کہ طالباں، نوں آکسیجن ءِ تجربہ شروع کنگ بیت۔ تجربہ ءِ وہدا اگاں شما دیست کہ ہاسے ءَ شام دات، گڑا کلاس روم ءِ دروازگ و کھڑکی ءَ پچ بکن ات و بتچ ات، چیا کہ شما گوں کلاس روم ءَ بن گپت کن ئے۔ پدا دمانے ءَ رند ماسٹر محمد امین ءَ امید سیلانی ءِ کمک ءَ آکسیجن ءِ تجربہ شروع کت۔ تجربہ ءِ شروع کنگ ءَ دیر نہ گوست کہ اناگہ ءَ آسے ءَ شام دات۔ ہپتمی و ہشتمی جماعتانی طالب سک کسان بنت، گوں آس ءِ شم دئیگ ءِ شرط ءَ آیاں گوش رپتنت ءُ وتی دوستیگیں استاد ءِ سوج ءُ سرانی مطابق ءَ گشاد گشاد ءَ کلاس روم ءِ دروازگ ءُ کڑکی پچ کتنت ءُ دو درش کت ءُ ڈن ءَ تتکنت۔ ءُ گڈسرا چہ ماسٹر محمد امین ءَ ابید ما بس سے طالب ماں کلاس روم ءَ پشت کپتیں کہ چراہاں چہ ہپتمی ءَ من ءُ صالح یا منصور ہوار اتیں ءُ چہ ہشتمی ءَ امید سیلانی ہوار ات۔ ماسٹر محمد امین ءَ سک بد برت۔ ڈن ءَ در اتک ءُ زہر ءَ زہر کوکارے کت ءُ گوں دوئیں جماعتانی طالباں گوشتے کہ شما وتی شریں کار کتنت، نوں وتی کلاس روم ءَ بروت ءُ بنندیت۔ سجہیں طالب وتی کلاس روماں شت ءُ نشتنت۔ ماسٹر محمد امین ءَ رولے زرت ءُ پیسرا ہپتمی جماعت ءَ پترت ءُ تتکگیں طالبی جتنت ءُ پدا ہشتمی جماعت ءَ پترت ءُ تتکگیں طالبی جتنت۔ ہپتمی ءِ طالب باز اتنت۔ آ یک ءُ یک ءَ رول ماں دستانی دلاں ترند ءَ ترند جنان ات۔ منا یات انت، وہدے اولی رولے پہ غلام یاسین ءِ جنگ ءَ چست کت، گڑا آئی ءَ چہ ترس ءَ دست کمی کش ات۔ پمشکا چہ دست ءِ دل ءِ بدل ءَ چہ دست ءِ دل ءَ بزتر من رگ ءُ پوستاں لگت ءُ آئی ءَ چہ درد ءِ ہلاہوش ءَ کوکار کت ءُ گریت۔ ہمے پیما وہدے نوراحمدی جت، گڑا آ انچو نگیگ بوت کہ ہما ساہت ءِ ساہت زہری کت ءُ چہ کلاس روم ءَ در اتک ءُ پدا ہچبر واتر نہ کت ءُ نیاتک۔ ءُ بگندے دگہ شہر ءُ اسکولے ءَ شت ءُ داخلہ ئے زرت ءُ ونت ئے۔ وہدے ماسٹر محمد امین سزا ءِ صورت ءَ طالباں جنگ ءَ ات، گڑا من گوں صالح یا منصور ءَ پہ ہلوت گوشت کہ چو مہ بیت واجہ بے ہال بہ بیت ءُ مارا ہم بجنت گوں۔ ءُ صالح یا منصور ءَ منی پسہ ءَ پہ ہلوت ءَ درائینت، ہچ بھروسہ نیست۔ بلے آ بے ہیال نہ بوت ءُ مارا نہ جتے گوں ءُ پرے ہبر ءَ ما شگر گپت۔ اے واقعہ ءَ کم ءُ گیش 60 سال گوستگ، بلے مارا انگہ انچو گیر کئیت گوشئے زاناں زیکیں ہبرے۔ ءُ ما آ زمانگ ءِ طالب ءُ ہم جماعت انگہ وہدے ڈیک وریں، گڑا ایشی ءِ نام ءَ گریں یا ایشی ءِ بارہ ءَ چہ یکے دومی ءَ جست کنیں۔ ہاسیں صورت ءَ منیگ ءُ پروفیسر غلام یاسین ءِ ءُ منیگ ءُ منصور احمد ءِ نیام ءَ ایشی ءِ قصہ ءُ حیات باز براں بوتگ۔ بلکیں یک رندے گوں امید سیلانی ءَ ہم اے بارہ ءَ گپ بوت۔ لہتے سال ءَ پیسر وہدے ڈاکٹر اکبر قیوم ءِ پرس ءِ سرا ما ڈیک وارت، گڑا چہ جوڑی ءَ پد من وت چرائی ءَ جست کت کہ ترا ماسٹر محمد امین ءِ آکسیجن ءِ تجربہ یات انت؟ ءُ آئی ءَ یکدم پہ بچکندگ پسہ دات کہ ہئو، شری ءِ سرا یات انت۔ History maker.